السيدة زينب كما أعرفها أنا. ملك بالطف مشت وبغير جنحان، ملك بالطف مشت وبغير جنحان، ملك بالحكمة بالموقف أميرة، الأرض معقل عرشها العانق النور وتواضع منها تقعد على الحصيرة، طلعت والكواكب فوقها الطوف وقمرها بمقدمة يحيط الجزيرة، النوابغ ما تجس بالسكتة شتريد، تسولف كانت بحلق البصيرة، لهسا والعقول العارفة الدين معارك عندهم بذات السريرة، طلعت والزمن يحتار شي يصير، الوقت يستدرك اللمحة الأخيرة، الأمان كان ساكن قلب الحسين امتداده من الإجت ويا سفيرة، شنو عباس يكفلها وتجي وياه، شنو عباس يكفلها وتجي وياه، وهي زنود المستديرة، اهل كانت تعلم شلون اذا صار الوضع مرهون بالسيف ونظيره، هي المدرسة العباس تلميذ عدها وترسته من قماطه غيره، زينب زينب مو مجرد زينب وروح، زينب فلسفة ودين وشعيرة، المرأة اللي يحسبها عن نسوان إذا كان عارف بالروايات الكثيرة، تواضع منها تسكت يم الآفاق وإلا الدنيا يم زينب زغيرة، علي سلمها مفتاح الأقاليم واخذ ميثاق عهدتها الكبيرة، استوى عرش البطولة لزينب هناك وصعد وحي القلوب المستنيرة، من طاح الحسين يشوفها ذراعه، من طاح الحسين يشوفها ذراعه، عليه تستند رايات العشيرة، بلغ حر المخيم ذروة النار وهي هبت برد وقت الظهيرة، تركض للخيم حرمة بشكل جود كبيرة وكل كتايبهم زغيرة، بس بالله استجارت من حدا الموت اشتظر ربها يعوف المستجيرة، بس بالله استجارت من حدا الموت اشتظر ربها يعوف المستجيرة، رفع عنها عمى فرقاها الحسين، رفع عنها عمى فرقاها الحسين، وشد بيرغها وارتدت بصيرة، وطبت قلبة المجلس سما وقاع، إهي وحيدار علي نفس الوتيرة، مشت مو سكتة درب الشام مطلوب منها تمر عليهم ديرة ديرة، وتبلغهم رسالة رئيس العراق، نعم بنت حيدرة كانت وزيرة، ويزيد الملتهب كاس الشياطين، وعلي ملتمة غلمانة وحميرة، سمعها وكان ما يقدر عفا يقوم ولو وقفتها بالمجلس مريرة، ولكن عنفوان الزهرة يحتاج صبر زينب وحكمتها الوفيرة، صبر زينب وحكمتها الوفيرة.